الیکشن ٹریبیونل ءَ انتخابی عزاداری ءِ محفوظ فیصلہ داتگ۔ اے فیصلہ جج جسٹس محمد عامر رانا ءَ داتگ۔ الیکشن ٹریبیونل ءَ قومی اسمبلی ءِ حلقہ ایم این اے 260 رخشان ڈویژن ءَ دوبر ووٹانی حساب کنگ ءِ فرمان داتگ۔ زانگ بہ بیت کہ قومی اسمبلی باسک عثمان بادینی ءِ سوبمندی فتح محمد حسنی ءَ چیلنج کتگ۔ الیکشن ٹریبیونل ءَ انتخابی عزاداری ءِ محفوظ فیصلہ داتگ۔ اے فیصلہ جج جسٹس محمد عامر رانا ءَ داتگ۔ الیکشن ٹریبیونل ءَ قومی اسمبلی ءِ حلقہ ایم این اے 260 رخشان ڈویژن ءَ دوبر ووٹانی حساب کنگ ءِ فرمان داتگ۔ زانگ بہ بیت کہ قومی اسمبلی باسک عثمان بادینی ءِ سوبمندی فتح محمد حسنی ءَ چیلنج کتگ۔